سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو سبحان. محمد جا عاشق ڏاڍيان چئو. خيرپور ته عاشق رسولن جو مرڪز حضور ڇا. هو سرمد سرمدن امتن مدتن جدتن جدتن مڪتن مدينه. جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. خيرپور توهان جون نه ٿيون منهنجون ٿورئي نه ٿيون. مولوي اويس چئي ٿو توکي به وٺي هلندم. ڏاڍيان نٿا جو سبحان. دعا ڪيو الله اسان کي مديني جو مسافر بنائي. ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. يار عاشق رسول ڏاڍيان چئو. ڪڏهن حاجي ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. اها مسجد مديني جي اهو محبوب جو در اٿئي. ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهي فيقول الله تعالي تقدم يا رسول الله. عاشق رسول ڏاڍيان چئو. محمد جا ديوانا ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. تقد منهنجو وائس شروع آ پر اڌ عربيء ۾ آ. خيرپور وارن جو زور وري انگريزيء تي آ. B com, C com, T com, one com, پڇاڙي ناڪام. ماڻهو مري ويو سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، انگ. وڏي ڳالهه ته قبر ۾ ٻروچڪي به ختم. متان ٻروچ اچن اسان ڌانڌانيشتي ڪنداسين. قبر ۾ عربي هلندي ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ. قرآن جي ٻولي عربي آ، پيران پير جي ٻولي عربي آ، خدا جو قسم جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو شوق يا سدائين پيا پنجابيء تي ڌڪا کائيندو. جنت کپي؟ جنت جا عاشق ڏاڍيان چئو. هاڻي مان سکر تقرير کي منهنجو جنت کپي؟ هڪڙو همراهه اٿي بيٺو جنت کپي. ان جي زال جو نالو ڪو جنت. نياز نڀاڳي هڻي سينڊلن سان گنجو ڪيس. مطلب آ تو واري جنت ڏکي آ، الله جي جنت ڏاڍي ڀلي. الله اڪبر جنت اٿو الله سائين جو مهمان خانو. او ڦل پوٽن جي اوطاق جي تعريف ڪرين ٿو باقي الله جي اوطاق جي تعريف نه ٿو. نزلا من غفور رحيم قرآن ڇا ٿو چئي؟ يا رب جي طرفان جنتين جي مهماني آهي. الله اڪبر فيقول الله تعالي تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. ڀٽائي ٿو چئي اول نانء الله جو. اول نانء سڀئي نه ٿا ڳالهايو. ڪلمي ۾ پهريون نمبر، آذان ۾ پهريون نمبر، تڪبير ۾ پهريون نمبر، نماز ۾ پهريون نمبر، قبر جي پڇاڻي ۾ پهريون نمبر. اسان ٿا چئون حلوو کائي نمبر نه مٽائي ڪٽڙو. پهريون نمبر الله جو. ڀٽائي به ائين ٿو چئي، اول نانء الله جو، هينئين منجهه هنڊا، پائي پاند ڳچيء ۾، ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ غصي ڪوڙ کان، پنهنجي جان بچا، عشق عربيء ڄام سان، رکي نينهن نڀا، پر مٺو نانء محمد جو، رڳ رڳ منجهه رچا. مزو نه ٿا ڪيو. ڀٽائي ٿو چئي، چنڊ چوڏهينء رات جا. تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. چنڊ تنهنجي ذات پاڙيان نه پرينء سان، تون اڇو منجهه رات منهنجو محمد سدائين سوجهرو. چنڊ چوانء سچ. ڪاوڙجين نه ته سچ چوانء. ڪڏهن اڀرين سنهڙو، ڪڏهن ايڏو سنهڙو جو مولوين کان به نٿو لڀي. رمضان جي عيد رات اسان دوربيني هڻي ڳوليندا آهيون، پر اسان جو مولوي جيڪو چنڊ ڳوليندو آهي نه، ان جي عمر آهي 59 سال. هاڻي 59 سال معنيٰ پوڙهو، هن کان پنهنجي جتي لڀي ٿي. ان کان 24 جو چنڊ به ڪونه لڀندو. منهنجو وس پڄي نه مولوي وڙهي سگهي نه رويت هلال ڪاميٽيء جو چيئرمين ڪيان. چي جي معذرت ڪم ڪري. ڀٽائي ٿو چئي چنڊ چمائي سچ، جي مڇي مور نه ڀائي، ڪڏهن اڀري سنهڙو، ڪڏهن اڀري ڳچ، جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرينء. ڏاڍا نه ٿا چئو. هاڻي اهو بيت ٿو پڙهان جيڪو ڀٽائيء محبوب جي ميلاد تي چيو آ، پر ٻڌائيندم ته تڏهن جڏهن سبحان الله چئو. زور سان محمد جا عاشق ٻئي هٿ برو ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ برو. الله اڪبر ڪبير. ڀٽائي ڇا ٿو چئي؟ کڻي نيڻ خمار مان، جا کنيائين ناز نظر. ٻار جو ڄمندو آ نه، اوچتو اک پٽي. ڀٽائي ٿو چئي، سائين جن جو نوراني اکڙيون مبارڪ کوليو ته پوء ڇا ٿيو؟ سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. محبوب جا ديوانا زور سان. کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر. سورج شاخون جهڪيون ڪيون، ڪوماڻو قمر، تارا ڪتيون تائب ٿيا، ديکيندي دلبر، پر جهڪو ٿيو جوهر جانب جيت جمال سان. سيد ٿو چئي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آيا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ ۾ ڪامل، خيرپور وارا علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آ. ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي. عدل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي. سيد جو چئي ڪامل آ، هاليجي وارا ڪامل آ، امروٽ وارا ڪامل آ، ٻير شريف وارا ڪامل آ، ديوبندي ڪامل آ، تبليغ وارا ڪامل آ، خدا جو قسم جمعيت وارا ڪامل آ. زور سان ڪامل ماڻهن کي رب سان ملائيندا آهن. تبليغ وارا گشت ڪري، منٿون ڪري، چانهيون پياري، دعوت ڪهڙي ڏيندا آهن؟ ڀئي مسجد ۾ چلين دين ڪي بات هو رهي هي. ۽ توهان وري چانهه به انهن جي پيئندا، او پاپا به انهن جا کائو، ڌانڌلي به انهن سان ڪيو، تم چلو هم آتي هين. حرام جو 8 ڏينهن وري مسجد ۾ لڙي. ڪامل ماڻهن کي رب تڏهن حضرت سين وڏا سين حماد الله رحمة الله عليه هاليجي وارا سائين جن فرمائيندا ته عاملن سان دنيا ڀري پئي آ يار ڪامل ڳوليا به نه ٿا لڀن. عاملن سان دنيا ڀري پئي وڃو سکر وڃو خيرپور وڃو ڪراچي. وڃو حيدرآباد، عامل ويٺا آهن فٽ پاٿ تي ناليء جي مٿان، هٿ ڏيکار تنهنجي قسمت ۾ ڇا لکيل آ. چيل پنهنجو هٿ ڏس اڃا گهڻا سال پنن. پاڻ پني پاڻ ٿڪن ۽ ڪانگارن ۾ ويٺو آ. اسان کي قسمت ٿو ٻڌائي. قسمت جي خبر نه ملي کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه زمار کي آ، نه جبي کي آ، نه قبي کي آ. خيرپور وارا! قسمت جي خبر ان رب کي آ جنهن ڪائنات کي پيدا ڪيو آ. زور سان قسم جي خبر ڪنهن کي آ؟ نه ڏيکاريندا ڪيو ڪنهن کي هٿ ڇوڪرؤ فقير در تي پنڻ آيو فقير هٿ ڏسن فلاڻي ڇوڪري مون کي ملندي ازي لوڊ موڪلي موڪلي پڻس کي پنڻ جهڙو سڀاڻي کان ته عمران خان شادي هال بند پيو ڪري ڇڙو تهان وڃي پڙال ۾ دعا ڪيو ته هن نڀاڳي مان جان ڇٽي. هي سڄي خبر رب کي آ. قرآن پڙهان سبحان الله جو ته قرآن پڙهان زور سان قرآن جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. اڃا ته خلق ايندي اڃا ته هڻ ٻڌي. هيء ڪانفرنس باطل جا ٽائر ڪڍندي. قرآن ڇا ٿو چئي؟ سورة تبارڪ ٿو پڙهان. قرآن ٿو چئي، الا يعلم من خلق. رب ٿو چئي سڄي خبر ان کي آ جنهن توهان کي پيدا ڪيو. ڄٽ ڇا ٿو چئي؟ سائينء کي سڄي خبر. سائينء کان پڇ جوڻس ٻوڙ ڇا جو چاڙهيو؟ ڇو ڇڪو؟ ڪامل ڪربلا آيا اڄ امير، ويهي ويرين سامهون هنيائون اتي تير. پر اها هئي تقدير عليء جي اولاد تي. ڏاڏيان نه ٿا جو سبحان. ڀٽائي ٿو چئي اها هيڪاندا حبيب سين محمد جا يار، مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تائين مزار ۾ محمد جي ڀاڪر ۾ گڏ ستا. صحابه جا نوڪر به اهو ته ونود ڪري چئو، به اهو ته به اهو ته به اهو. نعري وارا ڀلا گذاري ويا آهن. نعري تڪبير، علماء حق علماء ديوبند، علماء حق علماء ديوبند، للڪار هي للڪار هي، نعري تڪبير. هئا هيڪاندا حبيب سين. قرآن چئي ٿو گڏ ها، نبي چئي ٿو گڏ ها، ڀٽائي چئي ٿو گڏ ها. هن ڪوڙي تاريخ پڙهي آ، ڀڄي ويا ها، مين ڏٺا ها. ڀڄي ويا ها جو خيرپور جا ها. خدا جو قسم هو محمد جا يار ها. تو وارو يار ٿورئي آ، ايسين لوڊ نه موڪل ته ٻوٿ ڀريو پيو اٿس. محمد جا يار ها. هي غار ۾ ته گڏ ٿس پر مزار ۾ به ڀاڪر ۾ گڏ ٿس. اها هيڪاندا حبيب سين محب مٺا منجهار صديق صادق صدق جو سردارين سردار عمر عدالت آگرو عثمان عزت دار ڪيڏو عزت دار آ خيرپور وارو ٻه دفعا گهوٽ ٿي محمد جي اڱڻ تي آيو. قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار پر زمردي جن سار حسن مير حسين. الحمدلله سٽي خيرپور جي زير اهتمام خيرپور جي ڦول باغ ۾ عظمت اسلام ڪانفرنس جي انعقاد تي منعقد ڪرڻ تي مان مولانا محمد اويس ڦلپوٽو صاحب جيڪو سٽيء جو امير آ، ڀائو عبدالقدير منصور بلوچ صاحب سٽي جو جنرل سيڪريٽري ۽ هن ضلعي جو امير منهنجو استاد سائين مولانا محمد رمضان ڦلپوٽو صاحب، سائين ثناء الله جمالي صاحب جيڪو جنرل سيڪريٽري آ اسان جي ضلعي جو، مان سٽيء جي عامله کي ۽ ضلعي وارن کي مبارڪ ٿو پيش ڪيان. جو اڄ عاشقان رسول جو هيڏو وڏو اجتماع خيرپور جي ڦول باغ ۾ گڏ ڪيو ويو. جو ته رب اسان کي هر شيء چونڊي ڏني آ. قرآن ڏنئي ڪتابن جو سردار، رمضان ڏنئي مهينن جو سردار، شب قدر ڏنئي راتن جي سردار، جمعو ڏنئي ڏينهن جو سردار، مٺو محمد ڏنئي نبين جو سردار. ڏاڏيان نه ٿا جو سبحان الله ڇو ته اسان کي جان ملي مٺي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي، او خيرپور وارا اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو آ. ڏاڏيان نه ٿا جو سبحان. الله روزا سڀني کي مليا، رمضان اسان کي مليو، ڪتاب سڀني کي مليا، قرآن اسان کي مليو، الله ڏينهن سڀني کي مليا، جمعو اسان کي مليو، راتيون سڀني کي مليو، شب قدر اسان کي ملي، نبي سڀني کي مليا، پر نبين جو سردار مٺو محمد اسان کي مليو، دين سڀني کي مليا، پر دينن جو سردار اسلام رب اسان کي عطا ڪيو. ڏاڏيان نه ٿا جو سبحان اسلام جا عاشق ٻئي هٿ بلند ڪريو چئو. نعري تڪبير اسلام اسلام نعري تڪبير علماء حق علماء ديوبند مجاهدن وانگر نعري جو جواب. الصلاة والسلام عليک يا سيدي يا رسول الله وعلي آلک واصحابک يا حبيب الله. بانگ ته 13 ڪلوميٽر الصلاة والسلام عليک يا نبي الله وعلي آلک واصحابک يا نور الله. الصلاة والسلام عليک يا شفيع المذنبين وعلي آلک. محمد رسول الله. أشهد أن محمد رسول الله. حي على السلام، حي على السلام، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. साथी जेके साइडनि खां बीठल नज़र था अचनि, बराए महिरबानी तावन फरमान वेही रहनि। छा थिए थो? इहो मुंहिंजो कमु बि पाण था कनि। है इहा बांगन रमज़ान में मग़रिब ते मौलवी अहिड़ी ॾे त मां 500 जो हार विझां। रमज़ान में मग़रिब जी बांग मुलनि जी ॿुधंदा कयो। अल्लाह, हिन प्रोग्राम जी तरतीब त इहा आहे त ज़ोर खां पोइ शुरू कंदासीं, पर सीअ जे करे वरी चऊं त भला ठीकु आहे, शामियाना बि हणूं था, मोहम्मद जे आशिकनि खे तकलीफ़ न अचे। त मुंहिंजा त अॼु 4 जलसा, 4 टिनि खे पोइते करे पहिरियों ख़ैरपुर आयो आहियां, छो त इहो मुंहिंजो आबाई ज़िलो आहे। पर ख़ैरपुर वारनि में क़दुरु कयो आहे, ख़लकत आई आहे। अञा जेके साइडनि खां दोस्त बीठा आहियो न, इहे वेही रहो, मां 3 गणींदुमि, पोइ बि को बीठल हूंदो त पुलिस कार्रवाई कंदी। 1 2 अढाई टेके जे त ॾियां न, 2.75 सभु वेही रहिया आहिनि। हेॾां हिकिड़े खे टाउज़र पातल हो, इहो बि वेही रहियो। मुंहिंजो टाइम ज़रे ते ख़तमु थियण वारो आहे, पर मां वरी 10 मिंट पैकेज में वठंदो। जेसिताईं भाऊ राशिद बि सखर पहुची वियो, हुन जा अब्बासी तमामु महिमान हिन जलसे जा सखर पहुची चुका आहिनि। मथां को घोड़ो फूकणे कोन थो अचे, पिणे खे फोन कजे। ख़बरदार, रब असांखे हर शइ चूंडे, ख़ुदा जो कसम, दीन सभिनीनि खे मिलियो, पर इस्लाम असांखे मिलियो। मुंहिंजे मौला अली चयो, या रसूल अल्लाह, भला असांजे दीन में ख़ूबी कहिड़ी आहे? है है, हुज़ूर कहिड़ो जवाबु ॾिनो? सुभान अल्लाह जो त पोइ छा ज़ोर सां इस्लाम जा आशिक़ बैयत बुलंद करे चओ। नारे तकबीर, इस्लाम, इस्लाम। अल्लाहु अकबर। इस्लाम हुज़ूर छा फरमाए, अली मुझे इस्लाम जी आला ख़ूबी ॾिसां, चे ॾस। पाण फरमायूं त अमलुन कलील अजरुन कसीर, कमु थोरो मज़ूरी डबल। कमु थोरो, सभई नथा ॻाल्हाइनि, कमु थोरो मज़ूरी डबल। 3 दफ़ा कुल अल्लाह पर सॼे ख़तम जो सवाब। मूंखे छो नथा ॾिसो, मां नथो वञा। इस्लाम जी आला ख़ूबी कहिड़ी आहे? निमाज़ूं 5, सवाब 50 जो। यार ॾाढा नथा चओ। 3 दफ़ा कुल अल्लाह पढ़ो, सॼे ख़तम जो सवाब। पीमा जे चेहरे जी ज़ियारत क़बूल पियल हज जो सवाब। टियों कलमो 3 दफ़ा पढ़ी ॼण त तो रब खे जन्नत जी क़ीमत ॾेई छॾ। پنجون ڪلمو پنج دفعا پڙهه ڄڻ ته ٻن ٻڙلن جو ڊاء ڪريو. اسلام جا پيڪيج ٿو ڏسان توهان يو فون جا پيڪيج پهرين نه وجهه. پيڪيج 20 رپئي ۾ 2 ڪلاڪ. هاڻي 20 رپئي ۾ 2 ڪلاڪ ڇورا ڇا ڳالهايون سڄو ڏينهن پنهنجي گولي کي گڏ ويٺا پوء اچائي چک هلو تون ڪٿي آن؟ مان کنڀي جي پاڙ ۾ ويٺو. تون ڪٿي آن؟ مان تنهنجي عشق ۾ ناليء جي مٿان ويٺو. اسلام جا اعليٰ پيڪيج اعليٰ خدا جو قسم حضور فرمايو جيڪو 10 دفعا درود پڙهي هئي هئي خدا جو قسم 10 ايڏو وڏو ثواب ڄڻ ته 10,000 درهم رب جي نالي خيرات. ڏاڏيان نه ڏاڏيو سبحان الله جو ته اسلام جي اعليٰ خوبي ڏسان تو رضا. اسان جي اسلام ۽ انگريزي ۾ ڪيڏو فرق آ. اسان جو اسلام ڇا ٿو چئي؟ السلام عليڪم ورحمة الله وبرڪاته. اسلام ٿو چئي پاڻ ۾ ملو نه هڪ ٻئي کي دعا ڪيو. انگريز ڇا ٿو چئي؟ شام ٿئي نه پوء چئو گڊ نائيٽ معنيٰ رات خير جي گذرندئي باقي صبح جو پاتر ٺاهوڪا لڳندا. وري صبح ٿيندو انگريز ڇا ٿو چئي؟ گڊ مارننگ معنيٰ ڏينهن خير جو ٿي سج لهندو پاتر لڳندو. پر اسان جي اسلام ۾ ڪيڏي خوبي آ السلام عليڪم ورحمة الله وبرڪاته ٽي لفظ هئي هئي معنيٰ ڪيڏي وڏي آ توتي سلامتي هجي توتي برڪت توتي رحمت هجي تنهنجا کيسا هميشه پيسن سان لٺ هجن. يار ڏاڏيا ڇو نه ٿا چئو سبحان الله اسلام جي سربلندي وارا ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. الله اڪبر ڪبيرا خدا جو قسم اسلام اعليٰ دين آ. تڏهن ته اسان کي نبي اعليٰ ۾ حضور جي هر ادا نرالي آ. خيرپور وارا تون به ماء جي پيٽ ۾ رهيو آن، مان به رهيو آن، نبي سائين به رهيا، ڏينهن رات جو فرق. اسان ماء جي پيٽ ۾ ذري هيڏي پستيون، ذري هيڏي پستيون، جهڙو ڪرڪيٽ به ٿو کيڏي. حرام جو ماء کي سمهڻ ڏيو، پر امان ٿي فرمائي، حضور منهنجي پيٽ ۾ آيا، اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو. پٿر تي قدم رکان ته پٿر اٽو بڻجي. جبلن ۾ ٻڪريون چاريان، پٿرن مان آواز، بشريٰ لک يا آمنه، آمنه مبارڪ، تنهنجي پيٽ ۾ اڳين جو سردار، پوين جو سردار، نورين جو سردار، نالو آمنه! اهو ٻچو ڄمئي ته نالو ئي محمد رکجان. ڏاڏيا ڇو نه ٿا چئو سبحان مولا! خيرپور وارا پڇن ٿا محمد جي معنيٰ، چي محمد جي معنيٰ سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، عرش تعريف ڪري، او عظمت اسلام ۾ اچڻ وارا محمد ان کي چئبو جنهن جي عرش وارو رب پاڻ پيو تعريف. نعرہ تڪبير شان محمد مصطفيٰ تاج و تخت ختم نبوت نعرہ تڪبير. هي هاڻي لاڪ ڊائون کان پهريون ڀلا لاڪ ڊائون توهان وٽ به هئي جا اها مصيبت اسان جي حيدرآباد ۾ هئي هتي به هئي. مون کان هڪڙي پوليس واري پڇيو لاڪ ڊائون ڇا آهي؟ مون چيو لاڪ ڊائون اڳيون به بند ته پويون به بند. وري عمران خان چئي ٿو ڪرونا اچي ٿي. ڪرونا ڪونه ٿي اچي مولانا فضل الرحمان ٿو اچي. ڪرونا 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 ڦاٿائون اچي نه نڀاڳيء مان. مسجدون ويران، ڪعبة الله شريف ويران، مدينو بند. ايڏي وڏي يهودين سازش ڪئي آ. خدا جو قسم. جڏهن لاڪ ڊائون سخت هو نه 5 رمضان اسان جو وزير اعليٰ سي ايم صاحب سائين مراد علي شاهه ٻانهون پيو ٻڌي نه نڪرو مري ويندؤ نه نڪرو مري. مون چيو جيترا مرندا اوترا ڪڍنداسين. مان ڄام ڏاتار تي تڪي رکيس 5 رمضان نواب شاهه مون چيو پريشان نه ٿي سائين مراد علي شاهه جيترا مرندا اوترا ڪڍبا. 5 پوڙها مرندا نه 50 ڇوڪرا ڪڍندا. پوء جيڪي گهر ويهندا ٿريشر ڪونه هلائيندا. هاڻي لاڪ ڊائون جي رپورٽ اچي وئي آهي. مان ان تقرير ۾ چيو، منهنجو هينئر 22 ڪروڙ آهي آدمشماري، لاڪ ڊائون ختم ڪر، جي 44 ڪروڙ نه ٿئي ته مون کان پئسا وٺ. هاڻي لاڪ ڊائون جي رپورٽ اچي وئي آهي ته لاڪ ڊائون ۾ پوري دنيا ۾ وڌ ۾ وڌ نوان ٻار پاڪستان ۾ ڄاوا. ادا محنتي قوم ادا گهٽ ماٺ ڪري. اسان کي عمران ٿو کارائي يا اسان کي رب ٿو کارائي؟ کارائڻ وارو رب آ، ٻڌي ڇڏيو. الله لاڪ ڊائون کان پهريون ڀتشا ۾ هڪڙو عيسائي آيو ڪنهن اسڪول جي وزٽ تي. لاڪ ڊائون ۾ اسان جي اسڪول جي ڇوڪرن کي ڪيڏا ٽپ ڏياريا اٿئون سيهڙ وانگر. پنجين وارا ڇهين، ڇهين وارا ستين، ستين وارا اٺين. جنهن پاڻ ڇهون نه پڙهي اهو ماستر ٿيو ته آمهون ٿو ڇهون پڙهائي. چيو جاڳيو جاڳيو. ان ڏينهن اسڪول جا ڇوڪرا پنڌ پيا وڃن ننڍڙا، مان گاڏيء ۾ کنيو مان. شهر پهتاسين، بورڊ لڳو پيو هو، جانورن جي اسپتال. ڇوڪرا پيا پڙهن چانورن جي اسپتال. هي اهي ٿي لاڪ ڊائون جا پاس ٿيل. تڏهن سائين قائم علي شاهه ويچاري دعا ڪئي نه رب قيامت ۾ ائين پاس ڪجان جي هيل نائين ڏهين وارا پاس ٿيا. بنا توجه چيو نه عمران خان وري لاڪ ڊائون ٿو ڪيان ڪرونا ٿي اچي هئي هئي مولا فضل الرحمان ڇا چيو هئي مولانا چيو ڪرونا نه اچي کڻي ڪرونا جي ماء اچي محمد جي سيرت جا جلسا ٿيندا. ميت نعري تڪبير قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان امام انقلاب حضرت مولانا فضل الرحمان علماء حق علماء ديوبند للڪار هي للڪار هي نعري تڪبير. خبردار! جو ته جيڪو رب چاهيندو نه خيرپور وارا اهو ٿيندو. يوسف عليه السلام جي ڀائرن جي نيت ڪري کوهه ۾ اڇليائون، جان ئي ڇٽي. رب جو کوهه جي تري مان ڪڍي مصر جو بادشاهه ڪندومانس. مرضي ڪنهن جي پوري ٿي؟ اڪيلي رب جا پوڄاري ڏاڏيا جو مرضي ڪنهن جي؟ فرعون ڪتي جي نيت ئي ته حضرت موسيٰ ڄمي ئي نه، رب جو پيدا ڪري تنهنجي گهر پالي. مرضي ڪنهن جي پوري ٿي؟ نمرود جي نيت ئي حضرت ابراهيم پيدا ئي نه ٿئي، رب جو تنهنجي ڪمدار جي گهر پيدا ڪيو. ابو جهل ڪتي جي نيت هئي ته نبيء کي مڪي مان لڏايان، هجرت ڪرايان، جان ڇٽي. رب چيو ابو جهل ڪتا، تون ڪتي جي موت مرندين، قيامت تي ڪروڙين محمد جا عاشق پيدا ٿيندا. جمعيت جي دشمنن جي نيت ڪهڙي، ڊاڪٽر خالد کي شهيد ڪيائون، رت ۾ وينجاريائون، رت ۾ ڳاڙهو ڪري رب ڏي روانو ڪيائون. جمعيت مان جان ڇٽي، فضل الرحمان مان جان ڇٽي، رب چيو خبردار جمعيت جا دشمنؤ ڊاڪٽر کي شهيد ڪندؤ، مان رب جمعيت کي چار چنڊ لڳائي ڇڏيندس. نعري تڪبير زنده هي خالد زنده هي خالد راشد ڪي صورت مين ناصر ڪي صورت مين زنده هي خالد. آء هي شيء نه اٿئي. عمران خان جي نيت ڪهڙي هئي؟ بيلچي جهڙو ٻوٿ کنيو ڇا چوندو اليڪشن ۾ مين فضل الرحمان ڪو سياست سي آئوٽ ڪر دون گا. رب جو تون وزير اعظم ٿيندين ته به ٿڪ لعنت جا مينهن وسندئي. مولانا فضل الرحمان پارليمينٽ کان ٻاهر هوندو ته به 11 پارٽين جو ليڊر ڪندومانس. يعني ڏاڍا نٿا چئو سبحان الله. ٻئي هٿ بلند ڪري رب جي قدرت کي سلام ڪريو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. نعري تڪبير قائد پي ڊي ايم حضرت مولانا فضل الرحمان قائد امام انقلاب حضرت مولانا فضل الرحمان قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان حضرت مولانا اسد الله کوڙو صاحب. هي وري مون کي شهيد ڪرائيندا. منهنجي اڃا ويجهڙ ۾ نيت گهٽ آهي. ها ڌاڙيلن کان ئي بچي آيس. پهرين مار مون کي ڪونه مون کان ڦر ڪيائون. پئسا به ڦري ويا، موبائل به ڦري ويا، واچ به ڦري ويا، پڇاڙيء جهل ٽپ به چئي ويا. ملا تون به سڄي دنيا کي چوندو هاڻي تون به جهل ٽپ. پر واهه ري واهه راشد، خدا جو قسم آ ويهن منٽن ۾ جاء واردات تي پهتو. يار ٻئي هٿ بلند ڪري ڪا اهل سنڌ کي سلام. ٻئي هٿ. سرحد علامه راشد خالد محمود سومرو، قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو. خدا جو قسم هاڻي به سکر ڪئنالن تي 16 مسجديون شهيد ڪيون حڪومت. هي هي ڀائوء کي خبر پئي آ، هزارن جو اجتماع وٺي هاڻي هاڻي مغرب تي ڪرين تي چڙهي ويو آ، اکين مان ڳوڙها، چئي ٿو ظالمؤ راشد جي گهر کي بلڊوزر هڻو، رب جو در شهيد ڪرڻ ڪونه ڏيندوسانو. ٻئي هٿ بلند ڪري. نعري تڪبير، نعري تڪبير، نعري تڪبير، جمعيت علماء اسلام، قائد سنڌ قدم بڙهائو، قائد سنڌ قدم بڙهائو، نعري تڪبير. ڪرين تي چڙهي ويو آ، بريڪ تي لڳ. اي هيئن ليڊر وارو گولي جهليون بيٺو آ، چئي ٿو واهه اي ڪاڏو راشد مسجد شهيد ڪر نه ڏيندو. يار ٻئي هٿ بلند ڪري قائد کي سلام ته ڪيو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. سلام هي، سلام هي، قائد تجهي سلام هي، سلام هي، سلام هي، سلام هي، سلام هي، قائد سنڌ قدم بڙهائو، قائد سنڌ قدم بڙهائو، نعري تڪبير. هاء ڪورٽ مان ليٽر ورتو اٿئين ته مسجدن کي ڪجهه به نه ڪندو. آء اسان جي تحريڪ ڪامياب آ. هي سيد تاج محمد امروٽيء جي روپ ۾ قائد مليو. خدا جو قسم ڪرين تي چڙهي ڇو نيٽ تي فوٽو اچي ويا. ڪرين تي چڙهي ويو آ. چئي ٿو مسجد شهيد ڪرڻ نه ڏيندس، راشد کي گولي هڻي ڇڏيو، مان مسجد شهيد ڪرڻ نه ڏيندس. سائين تاج محمد امروٽي به ته ائين ڪيو نه رحمت الله عليه. الله انگريز ڪتو ڇا ٿو چئي، خالي هٿين آ، ڇا ڪندي؟ مان وٽ توبو. انگريز کي ڇا چئي، ڪتا ماٺ ڪر، تاج محمد وٽ 4 توبون اٿئي. يار ڏاڍا نه ٿا چئو. ٻئي هٿ بلند ڪري امروٽين کي سلام ڪيو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. نعري تڪبير، علماء حق، علماء ديوبند، علماء حق، علماء ديوبند، سر بقف سر بلند، سر بقف سر بلند، نعري تڪبير. سائين کي انگريز ڇا چيو؟ چي تون خالي هٿين؟ چي 4 توبون اٿئي. چي ڪيئن؟ چي پهرين توب جو نالو ٿي لا اله، ٻي توب جو نالو ٿي الا الله، ٽين توب جو نالو ٿي الله، چوٿين توب جو نالو ٿي الله ربي ڪريم جل شانه. وڃو وڃو هالي شريف ذڪر جون صدائون ٿينديون. چي پوء ان توبن ۾ ايڏي طاقت آ؟ چي ايڏي طاقت ته انگريز ڀولي چيو ڀلا ان جي طاقت ڏيکار. چي بصرن جي ٻوري کڻي اچو. کڻي آ. هڪڙي بصر جي بوندي لاٿئين، سڄي ٻوريء جون بونديون لهي. هي هي سائين ڇا چيو، سائين ڇا چيو، انگريز ڀولا، هتي هڪڙو انگريز ڪوهندومانء، لنڊن ۾ ٽوٽل ڀولا. انگريز سمجهي ويو ته هي تاج محمد اڪيلو ناهي، هن سان عرش واري رب جي طاقت گڏ. نعري تڪبير، جمعيت علماء اسلام، هي امروٽي جي جمعيت زنده باد، امروٽي جي جمعيت، هي آل اجوي جي جمعيت، هي ٻيرويء جي جمعيت، هي قائد جمعيت مولانا فضل الرحمان جي جمعيت. نعري تڪبير. خبردار! اسان ختم نبوت جا چوڪيدار هي. خدا جو نبي ته سڀن جو آ نه، پر ختم نبوت لاء ميدان تي جمعيت نڪتي. کوڙ سياسي پارٽيون، کوڙ مذهبي پارٽيون، مان نالا نٿو وٺان، پر ميدان تي هي. پشاور ۾ ڪون گاڏي خالد نوجوان 14 سال، خدا جو قسم. هي قادياني حضور جي گستاخي ڪئي. ڪورٽ ۾ پوليس واري کان گن ٻئي هٿ بلند ڪري غازي کي سلام ڪيو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. نعري تڪبير، تاجدار ختم نبوت، غلامي رسول ۾، غلامي رسول ۾، غلامي رسول ۾، نعري تڪبير. خدا کي خوش. پر عمران خان ڇا چيو، مان پشاور جي وڪيلن کي سلام ٿو ڪيان، جيڪو قادياني مئو نه، وڪيلن جو اسان تنهنجا وڪيل نه ٿينداسين، پر غازي خالد جي در تي وڪيل پاڻ گڏجي ويا، چي تنهنجا وڪيل آهون، فيس به نه کپي، قيامت ۾ منهنجو محمد اسان جو وڪيل ٿيندو. وري عمران خان ڇا چيو، چي مان هن قادياني کي آمريڪا مان وڪيل ڪري ڏيندم، ڇو تنهنجو سالو آهي؟ بس ڪر کدڙا. پر ان عمران کي به جواب ڏيڻ وارو مولانا فضل الرحمان. سبحان الله چئو ته پوء ٻڌايان. زور سان عاشق رسول ڏاڍيا. مولانا ڇا چيو، چئين جي ان جو وڪيل آمريڪا مان گهرائيندي ته پوء فضل الرحمان سميت ٽوٽل ڪلمي پڙهڻ وارا هن غازي خالد جا وڪيل. نعري تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد جمعيت قدم بڙهائو قائد جمعيت قدم بڙهائو ڪون بچائي گا پاڪستان ڪون بچائي گا پاڪستان. مولانا جا ڀاڳ ته ڏس خدا جو قسم هيڏانهن مريم نواز ويٺي ٿس هيڏانهن بلاول ويٺو ٿس وچ ۾ شينهن ويٺو. اڄ مريم نواز به چئي ٿي منهنجو ليڊر فضل الرحمان آ، بلاول به چئي ٿو منهنجو ليڊر فضل الرحمان آ. اڃا ته ٻروچ وانگر هڻ ٻڌي اڃا ته جي هو. ڇوڪرو هڪڙو ماء کي امان نه ڪوٺيندو ٺپ چوندو مون کي لڄ ٿي ٿئي. ويو جو پنجهٽي اچي جو ڇورن بوٽ ٺوڪيس رت ۾ ڳاڙهو. اتان کان وٺي رانڀٽ شروع ڪئي امان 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 جل دادا. مان ٿوري ميلاد ٻڌايان، منهنجو ٽائيم به ختم ٿيڻ وارو آ. الله! تون به ڄائو آن، مان به ڄائو آهان، نبي سائين به ڄاوا، ڏينهن رات جو فرق. اسان پيا ڄمون نه، امان سول داخل هئي. بابو ٻئي هٿ مٿي ڪري ائين اسپتال جي در تي روئي پيو. خدا ڪري ڇورو خير سان ڄمي، پاڏو نه کپائڻو پئي. تون ڄائين هن خيرپور وارا، پڻهين کي پنڻ جهڙو ڪري پوء آئين. پر محمد پيو ڄمي ته نور جون لاٽون پيون اچن. سبحان الله جو ته ميلاد پڙهان زور سان نه عاشق رسول ڏاڍا. امان جي فرمائي جنهن مهل محبوب ڄمن پيا مان اهڙي خيمي ۾ پئي هان مان وٽ تيل ڪونهي جو ڏيئو ٻاريان غربت جي ڪري نبي سائين ڄاوا ايڏو نور نڪتو ايڏو نور ايڏو نور ايڏو سبحان الله جو ته پوء ڏسيان. مزو نه ٿا ڪيو ڏاڏيا. امان جي فرمائي نبي سائين ڄاوا ايڏو نور خيرپور وارا خيمو روشن مڪو روشن جبل روشن پهاڙ روشن پٿر روشن ويٺي ته مڪي ۾ آ پر شام جون ماڙيون مان آڱنا پنهنجي اکين سان ڏسان پئي. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ بلند. الله. هيڏي خلق هي ته قناعتون لڳي ويون آهن قنا. هي عبدالقدير ڪاڏي ويو؟ هي ڇا ڏهاڙيء تي گهرايا اٿو ڇا؟ چئي ٿو تو کان سوا ڪير به ڏهاڙيء تي ڪونه. الله اڄ يار خيرپور وارن ٿڪ لاهي ڇڏيا. سڀ ته چئو سبحان. زور سان حضور ڄاوا نه ڄمڻ سان سر سجدي ۾. حضور جي ڄمڻ سان نور جي لائٽ شام وئي. مصر نه، يمن نه، ڇو؟ حضرت ابراهيم عليه السلام جي قبر اوڏانهن، حضرت اسماعيل جي قبر اوڏانهن، حضور جي ڄمڻ سان نور جي لائٽ هڻي رب اطلاع ڏنو، مثقال ڏنائين ته سهڻا ابراهيم جنهن محمد لاء تو ڪعبي ۾ روئي دعا ڪئي، اهو محمد اڄ مڪي پاڪ ۾ پهچي چڪو. نعري تڪبير، شان رسالت، شان رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعري تڪبير. اي توجه منهنجو به ٽيم بچا ٻين خطيبن جو حضور ڄاوا. ڄمڻ سان سر سجدي ۾، ڄمڻ سان سر اسان ڄمندا آهيون ته ڇا ڪندا آهيون؟ رنگ جا سڄي خيرپور مٿي تي کڙا. حضور ڄاوا ڄمڻ سان سر سجدي ۾، آڱر جو اشارو مٿي، مقصد ميلاد پيا ٻڌائين. ڇا پيا ٻڌائين؟ ڇڙي ميلاد نه، مقصد ميلاد. ڇو ته مولوي کي رڳو ميلاد ياد آهي ته ميلاد ۾ حلوو آهي. هاڻي مان ڳجهارت پئي ڪيان ته حلوو اسان ملن کي ڇو ٿو وڻي، پنهنجي نالي ٿو چوان، متان ٻيو ڪو ڪاڏي چئي. ان جي ڪري جو حلوي ۾ هڏو ڪونهي. حلوو آ نرمي، چپ در کي دٻ ڏيس ته پوسٽ آفيس به ٺپ. ميلاد جو پيغام جهنڊي نه، جلوس نه، حلوي جي ديڳ نه، اچ توکي جمعيت وارو ٻڌائي، ميلاد جو پيغام پنهنجي هٿن کي ظلم کان بچاء، ميلاد جو پيغام پيرن کي نافرمانيء کان بچاء، ميلاد جو پيغام پيٽ کي حرام کان بچاء، ميلاد جو پيغام ڪنن کي گانن کان بچاء، ميلاد جو پيغام اک کي بي حيائيء کان بچاء، ميلاد جو پيغام زندگيء کي بدعت کان بچاء، او خيرپور وارا! ميلاد جو پيغام عقيدي کي شرڪ کان بچاء، ڄمڻ کان وٺي مرڻ تائين محمد جو غلام ٿي حوض ڪوثر تي مان محمد تنهنجي انتظار ۾ بيٺو آهيان. ميلاد جو پيغام جهنڊي نه، هاڻي ته ظلم اهو آ. ته ڀائي منهنجي واچ بيهي رهي آ، الائي ڇا مان به بيهي رهي. ٽيم گهڻو ٿيو؟ واچ منهنجي ڪيڏي وفادار آ. ٽيم گهڻو؟ اچ. منهنجي واچ 20 منٽ پوئتي آ ته مان ڪيترو پوئتي؟ واچ ڪيڏي وفادار آ، چئي ٿي تون به بيٺو آن ته مان به بيٺي آهيان. ڇا ته خلق آئي آ. مان ٽي ڳڻيندم پوء به ڪو بيٺل هوندو ته پوليس واري ڪارروائي ڪندي. بيٺ جائين ڀئي الله ڪي ليي بيٺ جائين. مان ٻانهون ٿو ٻڌان. مان به چريو آهيان نه ٻروچن سان اردو ٿو ڳالهايان. ويهي رهو الله جي واسطي ويهي رهو. ويهي رهو ماشاء الله ماشاء الله ماشاء هي ڏس مسلمان چئبو ئي ان کي آ فرمانبردار چيو مڃيندڙ الله جو به ته الله جي رسول جو به. الله ڇا ته خلق آ. ان ڏينهن مان کي سهري صاحب گهرايو ڪنڌرن ۾ ڪنڌرن ۾ اڍائي 300 ديوان آيا. جو ڏينهن پنو عاقل مان کي گهرايو سائين غلام الله هاليجي واري الله 150 ديوان. اڙي توهان جو ڇا چيو جهلڪ وارو مون ٻڌايو. هاڻي ته منهنجو نالو ئي نٿا وٺن ماڻهو هو اچي ٿو هو. ٽيم ختم آ منصور بس ڪيان. بس ڪيان يا هلان؟ نعري تڪبير هلان. نعري تڪبير. جيڪي نعري جو جواب ٿا ڏين ويهي ته رهيو. سائين ڏسي ته سهي ڇا ته خلق آ. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام نعري تڪبير. الله ته ڏس خلق مان چيو اهي ڪناتون لڳل ڇو ته سيلفين وارن اڌ ته مون کي انڌو ڪري ڇڏيو. رات به واري گهرايون گاڏيء جا ٽائر سائين سيلفي سائين سيلفي پڻهين ٿا ڪري سيلفي ڪڍائي. هاڻي مون کي نواب شاهه گهرايون سرداري هائوس تي ڪو ميلاد جو پروگرام مان به ته اسڪولون پانو آهيان بابا ڪاٿي به وڃان آهيان ته توهان جو نه يار ڏاڍيان نه ٿا چئو سبحان الله زور سان سچا ديوبندي ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ مان ڪاڏي به وڃان، ڪهڙي به جاء تي وڃان، آهيان ته توهان جو نه، ڇو ٿا ڪاوڙجو؟ راشد چيو، تنهنجا چارئي ڌيئر ٿي ويون. اچا سبحان الله. هڪڙو ته ڀيڻا اسان جي جماعت ۾ اهڙو مولوي هجي جنهن کي سڀ فرقا ٻڌن. هي نبي سائين ياوا. ڄمڻ سان سر سجدي ۾، آڱر جو اشارو مٿي، مقصد ميلا. هاڻي ظلم اهو آ جو شاديء ۾ مايون نچن، ميلي ۾ کدڙا نچن. ربيع الاول ۾ اسان ملان آهيون. نبي امت کي نچڻ سيکارڻ آيو آ. بس ڪر ملان، دير ڇو نه ٺوڪين. منبر تي بيهڻ وارو ڊانس ڪري، هاء مان ڪاڏي وڃان، مان ڪاٿي ماتم ڪيان، مان ڪهڙي ڀت سان ٽڪر هڻان، مان ڪهڙي بجليء جي ٿنڀي تي چڙهان. مولوي اويس چئي ٿو جهڙي تي وڻئي چڙهه، لائيٽ آهي ئي ڪانه. اڃا مون کي مولوي اويس پيڪيج ڏي ها نه، چئي ها سڀ جلسا ڪري خيرپور ۾ ٻارهين بجي پهچ. مزو نه پهتي ها، ستو ويو. ڇا ته خلق آئي آ. الله برڪت ڏي سٽي وارن کي ۽ مولا اويس صاحب کي و عبدالقدير کي جو وري ٻهراڙيء جي جماعت لاء مانيء جو انتظام. ماني توهان جي لاء ماني ڪئي اٿئون، اسان جي لاء جيڪي سوا پٽن مال ڪيا آهن نه اوڏي منشي محلي ۾ جيڪا اتان کان سائين اويس سائين ٻاڪرو آ، سائين ڪسٽر آ، سائين شگر فري آ، سائين بوتل آ. انهي جو پيٽ آ يا تيل جو ڊرم آ ڇا؟ نبي سائين جا آ، ڄمڻ سان سر سجدي ۾. هاڻي مان روهڙيء تقرير ڪئي، بگٽي هوٽل تي هڪڙو همراهه آيو، مان کي چئي مون کي ڪربلا ٻڌاء. مون چيو يار مان مصروف ماڻهو آهيان، منهنجا پروگرام الاهي. ٻن جملن ۾ ڪربلا ٻڌايائين. چي تو عجيب مولوي آن، هيڏو وڏو داستان ٻن جملن ۾ ٿو ٻڌائين. مون چيو ها. چي ٻڌاء. مون چيو ڪربلا مان ٻه سبق وڏا مليا. ٻه. گهڻا؟ سڀئي نه ٿا ڳالهايو. گهڻا؟ گهڻا؟ ٻه. ٻه. پهريون سبق سيدن سجدا نه ڇڏيو. زور سان. ڪربلا جو پهريون سبق. سيدن سجدو نه ڇڏيو، بيبين پردو نه ڇڏيو. ٻيو مولوي 4 ڪلاڪ واعظ ڪري اسد الله حيدري ٻن جملن ۾ ڪربلا ٻڌائي. الله علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا پيا، جيڪو شمرا. مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پيا. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني، سجدي ۾ جاڪ سر ڪٽايا حسين. نيزي پي سر ٿا زبان پر ٿي آيت قرآن اس طرح سنايا حسين ني، ناني ڪي دين پر هر چيز وار the, ڪڇ ڀي نه اپني پاس بچايا حسين ني، خود ڪو تو هڪ بوند پاني نه مل سڪا، ڪربلا ڪو خون پلايا حسين. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، شان اهل بيت، تنهنجو حسين منهنجو حسين. جواب نه ٿو. تنهنجو حسين منهنجو حسين، شان اهل بيت، نعري تڪبير. هاڻي وري کوڙ جاهل پيدا ٿيا آهن، چون ٿا نماز تي ٿورئي آ، ڏاڙهي پٽڪي تي ٿورئي آ، نيت صاف هجي. دادا جو نيت آهي، نيت صاف آ نه تنهنجي پوء گانء تي ڇو پاتي؟ نيت صاف آ، مال تريء تي هجي بس. بس ڪر صوفي. صوفي اٿو دين ۾ ڪيڙو. الائي جي ڪنهن سان راضي آ، الائي جي ڇا ۾ راضي آ، يا تنهنجي سچي دوکي بازي آ. الائي ته ڪني ڪونهي نه. نبي سائين معراج ڪري آيا، ابو جهل کي ٻڌا، ابو جهل چيو الائي ڏيو، الائي نه ڏيو. هاء سهڻي صديق کي خبر پئي ته تنهنجو يار ٿو چئي، مان ست ئي آسمان، سڄي گل ڪلان، رب رب، عرش ڪرسي، لوح قلم، 14 طبق، رب جو ديدار ڪري آيو آهيان. هاء صديق جا جملا ٻڌا، خيرپور وارا، جيڪو سڄي دنيا ڪوڙي آ، منهنجو محمد سچو آهي. صديق جا غلام ٻئي هٿ بلند ڪري چئو. نعري تڪبير، شان صديق اڪبر، شان عمر فاروق، نعري تڪبير. بس مان پنهنجي موضوع کي سميٽيان. شهيد اسلام ڪانفرنس به اچي پئي، 26 نومبر، وري هن ڪانفرنس جو عنوان به عظمت اسلام. اڄ 21 نومبر آهي نه، 21 نومبر 2014 ڊاڪٽر صاحب شهادت کان 29 تي شهيد ٿيو، 21 تي مون سان گڏ نوابشاهه عاقل راهو وڏو ڳوٺ آ، حڪيم عبدالله جي اسپتال آ، ڇت تي ماني پيا کائون. مون چيومانس قبلا پنج دفعا قاتلن حملو ٿيو ٿي يا رات جو سفر نه ڪر يا سيڪيورٽي وڌاء. خيرپور وارا مرد قلندر جو جواب، شير ببر جو جواب، راشد جي بابي جو جواب، شهيد اسلام جو جواب، جي اسد الله! خالد کي جان پياري ناهي، خالد کي محمد جو دين پيارو. نعري تڪبير شهيد اسلام شهيد اسلام شهيد مسجد نعري تڪبير. خدا جي واسطي 26 نومبر تي خيرپور سٽي مان گاڏيون، ويگنون، مزدائون، ٽريڪٽر، جمعيت جا جهنڊا سائين اويس جي قيادت ۾ عبدالقدير منصور جي قيادت ۾ ضلعي خيرپور مان سائين ثناء الله جي قيادت ۾ استاد محمد رمضان ڦل پوٽي جي قيادت ۾ هزارين قافلا ڪڍي لاڙڪاڻي پهچي شهيد بابا سان وچن ڪنداسين ته او بابا جي توسان گڏ هئاسين اهي رت جي آخري قطري تي تنهنجي ٻچي راشد سان به گڏ آهيون. ڪهڙا مجاهد نڪرندا ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ. مان آخر ۾ هڪڙي اپيل ڪيان، مان ٽائيم الاهي وٺي ويو آهيان پر جماعت جي مشهور هستي مان هڪڙي اپيل ٿو ڪيان، خاص ڪري ديوبندين کي ٿو ڪيان، چئو ته مان ٽوپي لاهي رکان، چئو ته مان پيري پوان، ڀلي ڪم تبليغ جماعت جو ڪيو، ڀلي ڪم ختم نبوت جو ڪيو، ڀلي ڪم عظمت صحابه جو ڪيو، سڀئي ڪم ڪيو، پر نعرو اهو هڻو ته سياست ۾ اسان جو امام مولانا فضل الرحمان آهي. نعري تڪبير نعري تڪبير امام انقلاب حضرت مولانا فضل الرحمان امام انقلاب حضرت مولانا فضل الرحمان قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو نعري تڪبير. ڪافي بزرگ مهمان پهتل آهن. پروگرام انشاء الله رات جي آخري پهر تائين نعري تڪبير جي صدائن سان گونجندو. ويهندؤ يا ڀڄي ويندؤ؟ مان ڏسان ڪهڙا ڪهڙا مجاهد آهيو، مان ڏسان مان ڏسان جيڪي منهنجو وعظ ٻڌي ڀڄي ويندؤ. ڀلجي پيا شريعت ۾ ڀل معاف چئو انشاء الله دعا ٿي ويهنداسين الله تعالي زندگي باقي ملاقات باقي 26 نومبر تي لاڙڪاڻي ۾ شهيد جا ٻچڙا توهان جو انتظار ڪندا وما توفيقي الا بالله.